السلام عليكم ورحمة الله وبركاته. With you طلعت الهواري. As we know, there are 26 letters in the English alphabet. زي ما احنا عارفين يوجد في اللغة الإنجليزية 26 حرف. There are 44 sounds ويوجد 44 صوت. Today I am going to talk about digraph. النهارده هنتحدث عن حاجة اسمها digraph. What do we mean by digraph? Digraph means two letters make one sound. حرفين اتنين بيكونوا صوت. الديجراف معناها حرفين بيكونوا صوت. Two letters make one sound. حرفين اتنين بيكونوا صوت. Look at the whiteboard please. انظر إلى السبورة من فضلك. SH. The sound of SH is صوت ال SH is sh. الصوت اللي أنا عملته sh. such as زي shake, shark, share, shine, dish, SH, CH. The sound of CH is صوت CH is ch. The sound of CH is ch. Sound. زي ايه يا جماعة؟ chair, cheese, church, watch, ph. The sound of ph الصوت بتاع ال ph انت the sound of ph phone, photo, graph, telephone. The sound of ph الصوت بتاع ال ph is الصوت بتاعها ايه؟ sound. الصوت بتاع WH what why مش هواي why when who دي مخالفة للقاعدة. who دي مخالفة للقاعدة. The sound of WH is what. The sound of TH. الصوت بتاع ال TH. TH has two sounds. لا صوتين اتنين. ال TH. The first sound أول صوت is زي ما انتم سامعين thunder 30. The second sound الصوت الثاني is this يبقى التيتش يا جماعة قلنا لا صوتين اتنين. أول صوت اللي هو إيه الصوت الثاني اللي هو the GH has two sounds. لا صوتين. GH لا صوتين. The first sound is أول صوت يكون زي tough, rough, laugh. The second sound of GH is الصوت الثاني is silent.
في الغالب بيبقى silent. زي light light أنا حاطط تحتها خطيات. لا silent يعني silent لا تنطق. light light right right fight fight. يبقى جي اتش لها صوتين أول صوت ودي بنسبة بسيطة كلمات محفوظة في اللغة الإنجليزية. أشهرها الكلمات اللي هي مكتوبة اللي هي tough rough live كاف كاف. وفي الغالب لا تنطق انطقها silent زي right light right fight. أرجو من حضرتك بعد مشاهدة الفيديو تكرر الكلمات بنفسك وقارن بين قراءتك وبين الفيديو. Thank you for watching and goodbye.